بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ و دروت و سلام شمارا سر باتاں۔ دعا انت کہ شما دائما شات باتے، گل باتے، زند ءِ مراداں باتے، زند ءِ بہاراں باتے۔ مڑاداریں گوشداروکاں، مروچی جمعہ ءِ مبارکیں روچیں، بزاں آدینگ ءِ روچ انت۔ سال 2023 ءِ اگست ءِ ماہ ءِ مروچی 11 تاریخ انت۔ مئے توار چو مدام ءِ وڑا مروچی ہم پہ شما گوانکیں موجانی سرا سر کنگ و رسینگ ءِ ذمہ واری گون انت۔ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہمکاریں مئے بیلی و ہمبل انجینئر دوزواہ نذیر حسین بلوچ۔ وہدے کہ ایچ پی ٹی جسک ءِ مزنیں ٹرانسمیٹر ءَ ہلک و ملک ءِ دوری ہند و دمگاں اے وہدا مئے سرجمیں انجینئرانی یک ٹولی، یک ٹیمی انجینئر ابرار حسین درزئی ءِ سروکی ءَ ساڑی و موجودیں و مئے توار ءَ شمئے گوشاں سر کنت و رسینیت۔ ڈیوٹی آفیسریں تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھینگ ءِ وسیں جہد ءَ کنت و ہمے رنگ ءَ اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں وتی ہمبلاں، وتی بیلیاں، وتی بانکیں گوہاراں، واجہیں براتاں۔ پروگرام کلکشان ءِ تہا امیت کشیں شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے شپ پہ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں واہشتاں، گوں نوکیں جذبگ و چمانی دیستگیں نوکیں واب و دلانی داشتگیں نوکیں مراد و ارادگانی گونا۔ دعا انت پاکیں ہاوند ءِ دربار ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، مارگاں، واہشتاں، چمانی دیستگیں واب و دلانی داشتگیں مراد و ارادگاں مئے جہدانی مز و بروردا مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ کجام یک گلیں گوشداروکے پروگرام کلکشان ءِ تہا بہر زورگ بلوٹیت، گڑا مئے نمبریں 03225102744 و دومی نمبریں 03358101825، بزاں 03225102744 و ہمے رنگا 03358101825۔ ہمے نمبرانی سرا شما گوں ما حال و احوال کت کنے، میسج و کلہ و پیغام ءِ رنگ و دروشما۔ پروگرام کلکشان ءِ تہا شما وتی لیکہاں، وتی ہیالاں ہوار گیجگ ءِ جہد ءَ کت کنے وتی میسجانی ذریعہ ءَ۔ بندات ءَ وشیں سوتے گوشداریں، وش تواریں سلیم امین ءِ وشیں توار ءَ۔ پدا گوں شما مروچیگیں بنگپ ءِ سرحال ءَ گپ و تران کنیں کہ زندگی ءِ تہا جہل و برز، چست و ایر کاہنت و رونت و ہستی و نیستی ہم بنتیں، بلے زندگی ءِ تہا ہمک مردم ءِ، ہمک انسان ءِ وتی قدر، وتی ارزشت، وتی اہمیت است و موجودیں۔ اے بابت ءَ، اے بنگپ ءَ، اے سرحال ءَ گوں شما گپ و تران کنیں، شمئے ہم گپاں گوش داریں۔ بندات ءَ وش تواریں سلیم امین ءَ بلے ما شما گوش داریں۔ مرچاں دل دور بی۔ پورا پری نازے جانڑے وہدے پری بانور بی۔ پورا پری نازے جانڑے وہدے پری بانور بی۔ چمے تہا میں لب رچڑ مسکر چاں دل دور بی۔ پورا پری نازے جانڑ صاحب بدل بانور بی۔ پورا پری نازے جانڑ وہدے پری بانور بی۔ بانوری دابو ٹال کانڈ شلے میں چاچا جال کا۔ ہر واگا سوچی منی رزانا منا بے حال کا۔ بانوری دابو ٹال کانڈ شلے میں چاچا جال کا۔ ہر واگا سوچی منی رزانا منا بے حال کا۔ چما وتی گانا سے کانڈے آسی دلا جمبور بی۔ پورا پری نازے جانڑ صاحب بدل بانور بی۔ چمے تہا میں لب رچڑ مسکر چاں دل دور بی۔ پورا پری نازے جانڑ صاحب بدل بانور بی۔ پورا پری نازے جانڑ صاحب بدل بانور بی۔ ریڈیو پاکستان تربت ءِ توار، میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں گوں وتی سرجمیں کلکشان پروگرام ءِ ٹیم ءِ ہمراہی ءَ۔ مڑداریں گوشداروکاں، گپ و تران گوں شما کنیں، بلے سک باز مختصراً گوں شما گپ و تران کنیں، پرچا کہ شمئے یک و دو روچے کلوہ و پیغام، میسج، گپڑے منی گورا اے وہداں است و موجوداں۔ جہد کنیں کہ شمئے نام ءَ شمئے کلوہ و پیغاماں المی ءَ ہوار بگیجیں، داں کہ شما اچ ما دلگران و نارضا مبے۔ مڑداریں گوشداروکاں، بلوچ گوشنت کہ باز گندے گل مکاں، کم گندے غم مکاں۔ باز گندے گل مکاں، کم گندے غم مکاں۔ اے زندگی ءِ تہا استی نیستی، جہل و برز، چست و ایر کاہنت و رونتیں۔ بلے بازیں مردم انچیں ہم بنتیں کہ آ وہدے کہ استیاں کاہنت و سر باں، تہ وتی ہما نزدیکی مردماں ہوں گسر کپاں۔ پمے ہاترا گوشگ بوتگ کہ اگاں تو سیر و ازگار بہ بئے، اگاں اللہ پاک ترا نام و مرتبہ و منصبے بدنت و ببکشائیت و تو نامدار بہ بئے، تو عزتدار بہ بئے و تو ہستی ءِ تہا بہ بئے، گڑا وتی ہر ہما مردما ہچ رنگا بے ہیال مکاں کہ پہ تئی سوبمندیا، پہ تئی کامیابیا، پہ تئی دیما روگے ہاترا آہاں چو سڑی ءِ رنگا وتی دست چیرا داتگ و ترا ماں سوبمندی ءِ، ترا ماں دیمروی ءِ منزلاں برتگ و سر کتگ۔ بازیں مردم انچیں ہم استاں کہ آ ستر ازگار بہ باں، نامدار بہ باں، آ دنیا ءِ تہا مشہور بہ باں، بلے پدا ہم آ وتی ہما ہمگنگلاں، آ وتی دوستاں، وتی ہمساہگاں، وتی ہمراہداراں، وتی رشتہ داراں، وتی سیاد و عزیز و کس و وارثاں بے ہیال نہ کناں۔ بلے بازیں مردم انچیں ہم استاں کہ آ نیستی ءَ چہ ہستی ءِ تہا برونت، گڑا آہانی تہا مزن شانی کیت، آہانی تہا غرور کیت، آہانی تہا متکبری کیت۔ الم نہ انت کہ مردم ایوکا زر و مال ءَ وتی تہا غرور بیاری، مغرور بہ بی یا متکبر بہ بی، بلکیں بازیں وہداں مردمے نامدار بہ بیت ہم شان کن۔ مردمے سک باز مردمے لوٹوک بہ باں، پسند کنوک بہ باں، ہم بازیں مردم مغرور گندگ ءَ کیت ترا، کہ آ وتارا، آ شان کن، آ وتارا مزن سرپد بی کہ منی پسند کنوک بازاں، منی لوٹوک بازاں، منی گوشداروک بازاں، منی لائک کنوک بازاں۔ او انچو گوشنت کہ زر گورا او گوشت گامیش ءَ پجتگ۔ بلوچانی بتلے کہ زر گورا و گور گوشاں بکالا۔ گیشتریں پیش و گیش زمانگاں گیشتریں دکانداری کہ بوتا، کاروبار کہ بوتا، بزنس کہ بوتا، آ گیشتر گورانی بوتا، آ بکالانی دکانے بوتگاں۔ و ما ہما وہدا کہ سک باز چوریگ و کسان بوتگاں، تربت شہرا یک بکالی، یک گوری دکانے انگتا بوتگ و اے جاگہ سک باز مشہور و نامداریں۔ پمے ہاترا گوشنت کہ اے گورانی کرا سک باز زر بوتگ، بلے ایشانی تہا غرور ہچ رنگ ءَ نیاتکا یا اے متکبر ہچ رنگ ءَ نہ بوتگا۔ و ہمے رنگ ءَ گامیش ہمینچو آئی ءَ را اللہ پاک ءَ گوشت داتا، جسامت داتا، انچیں اللہ پاک ءَ آئی ءَ را باڈی بخشاتگ، بلے ایشی باوجود ہم گامیش وتی گوشت ءَ را سنبھالت کن، وتی جان ءَ را، وتی جسامت ءَ را، وتی مزنی ءَ را پجت کن۔ و بازیں مردم نامداری ءَ ہوں سگت نہ کن، بازیں مردم عزت ءَ ہوں سگت نہ کن، بازیں مردم مشہوری ءَ ہوں سگت نہ کن، بازیں مردم زر و مال ءَ ہوں سگت نہ کن۔ ہستی بہ بیت تا دگہ پیم بی، آئی ءِ رویہ، آئی ءِ بیہیویئر، آئی ءِ گند و نند، آئی ءِ گپ و تران ءِ انداز ہم مٹ بوت کننت۔ بلے ہستیں دور زمانگے انچیں ہستکا کہ اے چیزاں کم مردم سگنت و کم مردم برداشت کت کناں۔ چوناہا بلے اصلیں مشہوری یا اصلیں سیری یا اصلیں ازگاری انسان ءِ دل ءِ بادشاہی ءِ۔ انسان ءِ دل کہ بادشاہ بوت، آ تری آ ہشکیں نان و پیمازے بوارت، بلے پدا ہم آ وتی دنیا ءِ تہا، وتی ہیال ءِ تہا، وتی زندگی ءِ تہا، وتی زندمان ءِ تہا آ بادشاہ انسانے۔ منظور بسمل گوشی، منا مچار پکیری ءِ جنڈ شال ءِ تہا، منا مچار پکیری ءِ جنڈ شال ءِ تہا، من بادشاہے آں، بلکیں وتی ہیال ءِ تہا۔ او عطا شاد ہم گوشی کہ اے بادشاہ، اے پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتا۔ پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتا، اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتا۔ انسان ءِ دل کہ ازگار بو، انسان ءِ دل کہ سیر بو، انسان گوں وتی مردماں کہ شر بو، انسان ءِ رویہ کہ شر بو، انسان ءِ گند و گدار و بدے و بزور کہ شر بو، تا بزاں کہ آ ازگاریں مردمے۔ و زر ءَ، مال ءَ، ہستی ءَ نہ کسے ءَ برتگ گوں، نہ کسے بارتی گوں۔ زندگی ءِ تہا ہرچی کہ اللہ پاک ءَ انسان ءَ را داتگ، اے سک بازاں، بلے بلائیں مستریں المی ہمیشیں یا بدبہتی گوشے کہ ہرچی کہ مئے گورا ہستیں، ما آہانا اہمیت نہ دییں۔ ہرچی کہ مئے گورا موجودیں، ما آہانا ارزشت نہ دییں۔ ہرچی کہ مئے کرا نیستیں، ما آہانی طلبگاریں۔ یقیناً ہمے چیز کہ مئے گورا اللہ پاک ءَ مارا داتگاں، اے نعمت، اے گنج، اے ٹیکی، سوگات، اے سک بازاں۔ بازیں مردمانی کرا ہمے نیستاں، بلے یک روچے ہم ما وتارا ہورک و ہالیگ نہ کنیں و ہمیشاں حساب نہ کنیں کہ اللہ پاک ءَ مارا چچو عزت داتا، چچو نام داتا، چچو ننگ داتا، چچو رزق داتا۔ مارا سک باز اللہ پاک ءَ بخشاتگ و داتگ، بلے ما اشانا ہچ حساب ءَ حساب نہ کنیں۔ ہر ہما چیز کہ مئے گورا نی، ما آئی ءِ جہد ءَ کنیں کہ اے مئے گورا بیت، آ مئے گورا بیت، بلے بازیں گنج اللہ پاک ءَ ہمک انسان ءَ را داتگ و بخشاتگ، بلے نوں کہ ما اشانا کیئر نہ کنیں، اشانی ہیال ءَ نہ کنیں، اشانا حساب نہ کنیں، گڑا بازیں وہداں ما مایوس بیں کہ مئے گورا ہچ نی، مئے گورا سک باز است، بلے چمی بی بی پہ گندگا، گوشی بی بی پہ اشکنگ۔ دگہ وشیں سوتے گوشداریں، پدا گشادی ءَ شمئے میسجاں ہوار گیجگے جہدا کنیں۔ سائل بہ باں تئی سرا، سائل بہ باں تئی سرا، گرمیں گواتے ملگا ترا، گرمیں گواتے ملگا ترا۔ دود سائل بہ باں تئی سرا۔ مارا کلہ و پیغام راہی کتا مئے دوستیں گوشداروک بانکیں گوہار اکلیمہ بلوچ ءَ چہ کلانچ ءَ سلام دعا پد نبشتہ کنت کہ اے وہدا ما نشتگیں پروگرام کلکشان ءَ گوشدارگ ءَ ایں۔ پروگرام کلکشان گوشیت کہ مارا دوست بیت۔ ما سنگینی گوہار تئی لک منتواریں کہ شما مارا دوست دارے، مارا نندے و گوشدارے و پدا وتی زرا ہوں ورچ کنے، مارا کلہ و پیغام راہی کنے۔ ما شمے لک لک صد ہزار وار منتواراں، دائم شات باتے، گل باتے، زندے مراداں باتے، زیبا باتے کردانی دنیا ہا۔ یا کلہ و پیغام مارا راہی کتا، دراج بریں کلہ و پیغامے۔ گوشیت کہ من سمی بلوچ شمارا یات کنگا ہوں۔ السلام علیکم۔ منی مہروانیں لالا اکبر میاں، تو حال کاں چونے؟ جوڑ وش سلامت باتے۔ سنگینی گوہار ما وش سلامتیں، شمے سلامتی دائم لوٹوکیں کلیں گوشداروکانی ہمراہی ءَ۔ گوشی بازیں وہدی ءَ پد تئی آواز گوشاں کپ، دل سک باز وش بوت۔ گوشی انسان نزانت کہ منی زندگی ءِ دگہ چنچو روچ پشت کپتگاں، پمے ہاترا انسان ءَ را لوٹیت کہ آ وتی مردمگری ءَ، وتی انسانیت ءَ دائم برجا بداریت۔ گوشیت کہ پرچا کہ انسان وتی زندگی ءَ ہچ حساب ءَ جت نہ کن و وتی پشکپتگیں روچانی وہد و پاسا نزانت و سرپد نہ بی۔ و ہمے رنگا سلام دیگا ایں کلیں گوشداروکاں۔ و سلامت باتے۔ سمی بلوچ سوتی پرماش کنگائیں، عاصم بلوچ ءِ توارا اگاں وہد بی گڑا عاصم بلوچ توارا سوتی الما شنگ بکاں۔ شانتل نالی زہیرانا باز کاں۔ شانتل نالی زہیرانا باز کاں جہد کنیں۔ اگاں در بیت گڑا الما شمے گوشانی نادر کنیں۔ اے عاصم بلوچ ءِ وشیں توارا چونا یک و دو روچا ما عاصم بلوچ ءِ سوت پربند شنگ و تالان کتگاں، بلے پدا ہم شمے لوٹ پدا دست بکپیت، الما شمے گوشانی نادری کناں۔ شانتل نالی، شما سلامت باتے۔ السلام علیکم، من انیلا حاصل کلانچی شمارا یات کنگا ہوں۔ پلیں لالا اکبر جان، جوڑ وش و سلامت باتے، تئی طبیعت وش بات۔ ما اے وہداں نشتگیں۔ اے گوشیت کہ مراگش کلکشانا گوشدارگائیں۔ ماشاءاللہ، تئی شیرکنیں آواز مئے گوشاں کپت، سک باز وشی بوت۔ سلام دیگائیں گوشی صدف بلوچ ءَ، اقصی ناز ءَ، زیبا رحیم ءَ، وحیدہ مہزیب ءَ، مہر لال ءَ، مہزیب مہرا و کلیں گوشداروکاں سلام دیگائیں۔ سلامت باتے سنگینی گوہار انیلا حاصل کلانچی۔ زندے مراداں باتے، زندے بہاراں باتے، زیبا باتے کردانی دنیا ہا۔ یک کلوہ پیغام مارا راہی کاں، گوشیت کہ من ایاز حسرت شمارا یات کنگا۔ سلام اکبر جان، جوڑ وش، دائم سلامت باتے۔ وشیں، گوں تئی وشیں گپاں دیوان سک باز وشیں۔ تو ہر وہدا وشیں سرحال کارے، مارا سرپدی دیے۔ سلام سر بکاں نثار میجر جتوی ءَ، انور بلوچ ءَ، یار جان نصیر ءَ، ایندگہ بازیں بانکیں گوہاراں ہم سلام و حال دیگائیں۔ یک پہ یکا اگاں نام بگراں، شمے میسج پشت کپاں، شما اچ ما دلگران بے۔ سلامت باتے ایاز حسرت، شات باتے، گل باتے، زند مراداں، زند بہاراں باتے، زیبا باتے کردانی دنیا۔ مارا کلہ و پیغام کے راہی کنت؟ کلہ و پیغام مارا راہی کن، گوشیت کہ من زیبا رحیم کلانچی۔ السلام علیکم منی پلیں برات اکبر جان، جوڑ وش و سلامت باتے، نازرکیں طبیعت تئی وشیں، طبیعت وشیں، دائم شمارا اللہ پاک سنگینی گوہار سلامت بکاں۔ گوشیت کہ دیوان لاجوابیں، تئی وشیں آواز ہمراہیا سلام بدے کلیں گوشداروکاں۔ عنایت گل ءِ توارا سوتی پرماش کنگائیں۔ ہمے رنگا اکلیمہ بلوچ ءَ ہم عنایت گل ءِ توارا سوتی پرماش کتگا، عاصم بلوچ ءِ توارے پرماش اتکا، دو تنی وہدا پرماش مارا سر بوتگا۔ گوشیت کہ بولان گوشیت کہ اے وڑا واب دو چمانی دلا آس روک بی۔ جہد کناں اگاں ہمے بول دست بکپاں تہ بہتریں، اگاں نہ بیت تہ الم جہد کنیں کہ اگاں وہد پاس بی گڑا شمئے لوٹاں سرجم بکنیں۔ زیبا رحیم کلانچی، مہر بکشاک، دوستدارگ، گوشدارگ، پروگرام کلکشان ءِ گوشدارگ ءِ تئی لک لک منت واراں۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں، زیبا باتے کردانی دنیا ہا۔ تئی نام زیبا رحیمی۔ السلام علیکم منی مہروانیں استاد اکبر میاں، مدام سلامت باتے۔ من تئی کستر میران ارمان چہ شادی کور ءَ ترا یات کنگا اوں۔ تئی مراگش کلکشان باز ڈولداریں۔ مرچی باندا اچی دورے اتکا کہ جندے براتے کہ گوشی استیں تا ساہتا تئی برات مال و دولتا کہ گندی گڑا تئی دژمن جوڑ بی۔ و انچیں دورے اتکا کہ کسا را مردم دلی رازی ہم دات نکاں۔ فرید خارانی ءِ توارا اے سوتی پرماش کنگا ایں۔ گیشتر مرچی خاران ءِ گشندہانی پرماش آہگا ہاں۔ فرید خارانی ءِ عنایت گل ءِ۔ سلامت بات ئے میران ارمان، مہر بخشاک، دوستدار ءُ گوشدارگ ءِ تئی لک لک منت واراں۔ زند ءِ مراداں بات ئے، زند ءِ بہاراں بات ئے، زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ امیت کشی ہمے رنگ ءَ وتی مہراں دائم گوما برجاہ دار ئے۔ کلوہ پیغام مارا راہی کاں عارف نور تجابانی۔ گوشی باز وش تئی مراگش گوں تئی وشیں آواز ءَ۔ مرچی باندا ما چاگرد ءَ بچاریں تہ چشیں مردمے نیستیں کہ آ مردمے دشمن بوت مکاں، بلے گوں دژمن ءَ وتارا دور بدار۔ نور خان بزنجو ءِ توار ءَ سوتے پرماش کنگ ءَ ایں۔ سلامت بات ئے عارف نور تجابانی، مہر بخشاک، دوستدار ءُ گوشدارگ ءِ شمے لک لک منت واراں۔ سلامت بات ئے، دائم شات بات ئے، گل بات ئے، زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ سنگینی گوہار گلزمین دشتی مارا کلوہ ءُ پیغام راہی کاں۔ گوشی زندگی کسہانی گوک بستگیں گرنچی، برے وہدے زندگی ءِ کوپگ دیگ بیت، برے وہدے زندگی ءِ کوپگ دیگ سک گران بیت، مردم انچو لاچار بیت کہ دردیگیں کہ دریگتیں مرگے بیتگیں زندگی، مرگ غالباً نبشتہ ایں، مرگے بوتگیں زندگی ءِ واہشت بانزلاں مہر بستیناں اجازت کتیں۔ باز وش، باز زیبا تو نبشتہ کنے تجریدی رنگا، ما لبزانکی زبان ءَ ایشی ءَ تجریدی رنگ ہم گوشت کنیں کہ استعاری زبان ءَ مردم ردانک نبشتہ کن، تجریدی مردم ایشی ءَ را دروشم گوشت کن کہ یک قصہ ءَ را تو چیر و اندریں لبزاں یا چیر و اندریں دروشمے بہ بخشائے، تجریدی رنگ آئی ءَ را گوشگ بی۔ بازیں مردم سادگیں لبزاں وتی قصہ ءَ وتی گپ ءَ دیما کاری۔ سلامت بات ئے گلزمین۔ لبزانکی رنگ ءَ، تجریدی رنگ ءَ، ردانکی رنگ ءَ نبشتہ کنگ ءِ تئی لک لک منت واراں۔ زند مراداں، زند بہاراں بات ئے۔ السلام علیکم منی مہروانیں برات۔ گوشیت کہ لالا تو چون ئے؟ دائم سلامت بات ئے، شات بات ئے۔ من سمرا کلانچی شمارا یات کنگا آں۔ سلام بدے کلیں گوشداروکاناں۔ سوتے ندر بکاں۔ گوشیت منا، منی نام ءَ غالباً۔ سلامت بات ئے سمرا کلانچی، زند مراداں، زند بہاراں بات ئے، زیبا بات ئے کردانی دنیا۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوما ہمگرنچ کنے، وتی مہراں گوما بندوک کنے۔ اے کلوہ پیغام مارا راہی کنت راشد گلزار، گوشی چون ئے اکبر جان، دائم سلامت بات ئے۔ گوشی مردم باز ہستیں انچیں کہ ترا دوست داراں، انچو کہ تئی گوما نزدیکی کناں، تو ہمے سرپد بئے کہ اے منی دلی دوستاں، ہمراہ داراں، ہر مشکل ءَ دردانی ماروک باں، بلے اے رنگیں مردماں سک باز وتارا مردم بہ سنبھالی، بہ پہریزی، دور بداری، پرچہ کہ اے وڑیں مردمانی جی و جان ءَ مردم گل مہ بی، ہمے رنگیں مردم چہ دومی مردماں مردم ءَ را نقص و تاوان دیاں۔ او ہمے رنگا اے رنگیں مردماں چہ مردم وترا دور بداری۔ راشد گلزار، مہر بخشاک، دوستدار ءُ گوشدارگ ءِ تئی لک لک سد ہزار وار منت واراں۔ امیت کشی ہمے رنگا وتی مہراں گوما ہمگرنچ کنے۔ کلوہ و پیغام راہی کنت، گوشیت من ایوب شاہ چہ تجابان ءَ، منی سلام ءَ سر بکاں اسحاق رحیم، اسحاق اسد، رحیم امراض، قمر بدل، عارف نور، کلیں گوشداروکاں تئی سلام ءَ مچا دیگا ہاں، پرچہ کہ یک پہ یک ءَ نام ءَ بگریں تا وہد کمی ءِ نیمگا رو، تلاسی ءِ نیمگا رو، شمئے میسج پشت کپاں۔ ایوب شاہ چہ تجابان ءَ، تئی مہر بخشاک، دوستدار ءُ گوشدارگ ءِ لک لک سد ہزار وار منت واراں۔ شات بات ئے، گل بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے۔ السلام علیکم، من اقصیٰ ناز۔ پلیں برات اکبر جان، چون ئے تو؟ مدام شات بات ئے۔ تا جہاں ہستیں، ہست بات ئے۔ دیوان سک باز وشیں، گوں تئی وشیں گپ و تراناں۔ سلام کلیں گوشداروکاں سرکاں، سلامت بات ئے۔ تو ہم سلامت بات ئے اقصیٰ ناز۔ مہر بخشاک، دوستدار ءُ گوشدارگ ءِ تئی لک لک سد ہزار وار منت واراں۔ میسج بازیں گلیں گوشداروکانی منی دیما ہاں، چو کہ شما بور مہ بئے، بلے ما آنی نام ءَ گراں، دانکہ شما سرپد بہ بئے کہ شمئے کلوہ و پیغام اے وہدا مارا سر بوتگاں۔ اقصیٰ ناز ءِ کلوہ پیغام، اخلاق نزر رند چہ تمپا مارا یات کنگا، عرفان ناز، بانی بلوچ، شفیق حسین مارا یات کنگا، اپتاری اورماڑا، دلوش وفا، ندا ناز، مئے دائمی گوشداروکی یار جان نصیر مارا یات کنگا، انور ارنوکی مارا یات کنگا، و ہمے رنگا واجہ عبداللطیف دشتی، مئے دائمی گوشداروکی، مئے مہروانیں استاد مارا ہم یات کنگا ایں۔ کلیں گلیں گوشداروکانی اے کلوہ و پیغام منی گورا ایر انت، پہ وہد و موہ الما ایشاں شمئے گوشانی ندر کنیں۔ عاصم بلوچ توارا سوت اتکگا، ہمے رنگا فرید خارانی توارا ہوں سوت اتکگا، عنایت گل توارا ہوں سوت اتکگا۔ ہر ہما کہ پیسرا مارا دست بکپی، گڑا جہد کنیں کہ ہمایا شمئے گوشانی ندر بکنیں و ہمے رنگا جہد ہم برجاہ انت، اے کہ شمئے ہر چیز کہ مارا سوتے کہ دست بکپی، گڑا شمئے گوشانی ندر کنگے جہد کنیں۔ دانکہ شما اچ ما نارضا مہ بئے۔ بہرحال اگاں سوت یکپارگی شنگ و تالان نہ بوتاں، گڑا لک بوتاں، دلا مکنے۔ دانکہ شمے ما جہد کنیں کہ شمے سرجمیں پرماشاں ما سرجم بکنیں، شما اچ ما دلگران بوت مکنے۔ نزاناں کجام سوتیں، بلے عنایت گل خارانی سوتے۔ ما شما چندے کڑی گوشداریں، پدا شمے میسجانی نیمگا کائیں۔ مڑداریں گوشداروکاں، لوٹاں اچ شما پہلی، پرچا کہ میسج شمے بازیں کاہنتیں، پمے ہاترا مارا آہانا ہم ہوار گیجگی و منی دلا اے سوت ءِ کوالٹی ہم سکا شر نیت، پمے ہاترا اے سوت مارا کپی کنگ کپت۔ دلا مکنے، بازیں وہدا چوش بیتے ہم و شمے کلہ و پیغاما ما جہد کنیں کہ گیشن چہ گیش ہوار بگیجیں و دانکہ شما اچ ما ہچ رنگا دلگران مبے، نارضا مبے و ہمے رنگا مئے جہد ہم ہمیش انت کہ شمے سوت پرماشاں ہم شمے گوشانی ندر بکنیں۔ نور خان بزنجو ءِ توارا سوت ءِ پرماش اتکگا، دیمتری سوتا جہد کنیں کہ نور خان بزنجو ءِ شمے گوشانی ندر بکنیں۔ مارا کلوہ پیغام راہی کتا، گوشیت کہ من اخلاق نظر رند چہ تمپا شمارا یات کنگا اوں۔ مئے دائمی مڑداریں گوشداروکاں، لوٹاں اچ شما پہلی کہ نیامجی ءَ مئے توار اچ شما سر سٹ ایت، گسر کپت۔ تو اے وہدا منی دل ءَ شما مارا گوشدارگ ءَ، مئے توار شمارا سر بوگ ءَ، پدا کایاں شمئے میسجانی نیمگ ءَ۔ مردانی گوشداروکاں، اخلاق نظر رند ءِ میسج ءَ ما وانگ ءَ اتیں، مئے توار سر سٹ ایت، اچ شما گسر کپت۔ اخلاق نظر گوشگ ءَ ات کہ پروگرام مارا سک باز دوست بیت۔ ما اے وہدا نشتگیں پروگرام ءَ گوشدارگ ءَ ایں۔ واجہ اخلاق نظر رند، تئی مہر بکشاگ ءُ دوستدارگ گوشدارگ ءِ لک لک منت واراں۔ مسلم امل ءِ توار ءَ سوتی اخلاق نظر رند پرماش کنگ ءَ ایں۔ جہد کنیں، مرچی نہ بیت دگہ روچے۔ الما شمئے لوٹاں، شمئے پرماشاں، شمئے گوشانی ندر کنیں۔ کلہ ءُ پیغام مارا راہی کاں۔ بانی بلوچ گوشی، السلام علیکم اکبر میاں، مدام سلامت بات ئے۔ وہد ہلاس بوگا ایں، بلے حاضری ءَ جنگا اوں۔ سلامت بات ئے بانی بلوچ، سنگینی گوہار۔ مہر بکشاگ دوستدارگ گوشدارگ ءِ تئی لک لک منت واراں۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زیبا بات ئے کردانی دنیا ءَ۔ شفیق حسین مارا یات کنگا ایں چہ بسول کہنا۔ شفیق حسین، تئی مہرانی راہی کنگ ءِ لک لک منت واراں۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کنت، گوشیت کہ افتاری اورماڑہ ءَ من دلوش وپا شمارا یات کنگا۔ السلام علیکم اکبر میاں، دائم سلامت بات ئے۔ مراگش کلکشان وتی مٹ وتیں۔ سلام بدے محمد بخش قومی، عیسیٰ مراد، بشیر راج، ایندگہ گوشداروکاں۔ گپڑے نام تو نبشتہ کتا۔ صابر علی چاسری توار سوتی پرماش کنگا ایں۔ اے وڑاں دلبر منی دردانگیں، دنیا یکیں دانگیں۔ جہد کنیں شمئے لوٹاں، شمئے پرماشاں، وہد ءُ موہ شمئے گوشانی ندر بکنیں، بلے ہواریں رنگا کلیں گوشداروکاں تئی سلام سر بوتاں، دلا مکاں۔ دلوش وپا، وہد باز ہلاسی نیمگا روگاں، شمئے میسج بازیں اتکگاں۔ کلوہ پیغام مارا راہی کاں۔ السلام علیکم منی پلیں برات اکبر جان، دائم سلامت بات ئے، مدام شات بات ئے۔ ندا ناز مارا گوشگا ایں کلانچی، گوشی تئی دیوان سک باز وشیں، ماشاءاللہ، ہچ تعریف ءُ توسیپ ءِ محتاج نہ ایں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سک باز نبشتہ کتا، سلامت بات ئے۔ گوشی سلام سر بکن کلیں گوشداروکاں، عاصم بلوچ توار سوتی پرماش کنگا ایں۔ گوشی دائم شما شات بات ئے، جہان ہستیں، ہست بات ئے۔ شما ہم دائما ہست بات ئے، دائما شات بات ئے۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ سلامت بات ئے کردانی دنیا، زیبا بات ئے۔ ندا ناز چہ تربتا مارا یات کاں، یار جان نصیر گوشی، شمارا یات کنگا اوں جسکی، گوشیت کہ شما دائم سلامت بات ئے، شمئے پروگرام سک باز دلکش ءُ لاجواب ایں۔ گوشیت کہ سلام بدے، بازیں گوشداروکاں سلام دیگ ایں، تئی سلام مچ کلیں گوشداروکاں سر بوتاں۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ یار جان نصیر جسکی کلوہ پیغام مارا راہی کنت۔ گوشیت کہ من شمارا کلوہ پیغام راہی کنگا۔ انور بلوچ ایرونکی، زندگی درد، تکلیف، سکی، سوری، رنج، مصیبت، شادمانی، وشی یکیں پتر ءِ سرا مچ بوگ ءِ نامیں۔ ہما مردم کہ محکم ءُ مضبوطی ءُ دلجمی ءَ گوں زندمان ءِ جنجالاں دیما ہوشتاں، آ مردم سوبین بنت ایں۔ ءُ وتی اے ہستی ءِ سرا کدی غرور ءُ مغرور مبو، شان مکاں، پرچا کہ ہستی دائم ہست نہ ایں، بلے رشتہ، مہر، دوستی دائمی بنت ایں۔ تئی جوانیں کرد تئی مستریں ازگاری ایں، دولت غریبی بوتے ہچ مسئلہ نہ ایں۔ ترا دولت نبو، مال نبو، نیزگاری بوتے جیڑہ ئے نہ ایں، بلے دل ءَ غریب بوتے گڑا تو جہان ءِ مستریں غریب ئے۔ بالکل راست گوشے، سلامت بات ئے۔ انور بلوچ چونکہ لبزانی نبشت کنگ راہی کنگ ءِ لک لک منت واراں۔ میسج انگت بازیں گل گوشداروکانی پش کپتگ، گشاد گشادی ءَ وانانے دانکہ شمئے میسج پشت مکپاں، شما دلگران مبے۔ سنگینی گوہار نازش بلوچ کلوہ پیغام راہی کنت۔ گوشیت کہ سر باز مدت ءَ پد تئی توار ءَ گوشدارگاں، وش اتک کناں، وتی دوست ءُ امبلاں ہچ رنگ ءَ بے ہیال نہ کن ئے۔ لہتیں انچیں دوست است کہ آہانی یک مزنیں دستے پہ دیمروی ءَ مدد ءُ کمک کنگ ءَ۔ ازگاریں مردم ہما انت کہ وتی گوست ءَ بے ہیال نہ کن۔ بازیں انچیں دوست ہستاں کہ آستونک ءِ مار بنت، وتی ساہ ءُ جان ءَ بدے، انگت تئی دژمن جوڑ باں۔ زہر انت، گوشیت کہ اے وڑیں دوستا چہ زہر بنت، اے وڑیں دوستاں چہ دوری گہتریں۔ اے وڑیں حالاتاں گوں من بوتگوں ءُ زند ءِ سبکیں کہ ما پہ دوستا چے نہ کتگ ءُ مرچی دوری مردم گوشی وتی بہرحال تو ساہدارے نام گرگا، نام نہ گوشاں کہ ہمائی وڑا لگت جناں۔ کجام ساہدار گیشتر کہ لاپ سیر بی لگت جن، شما زانے، ہما ساہدارے وڑا لگت جناں۔ پدا او مردم ء پجا ہوں نیاراں۔ سلامت بات ئے نازش بلوچ، زند مراداں، زند بہاراں بات ئے۔ زندگی تہا بنت ایں، مردم مردمے واسطہ باز ہم بکاں، آئی ء را ہچی ہم دیما نئیں۔ بازیں مردم انچیں ہم ہستیں کہ تو آئی ء واسطہ ہچ مکن، آئی ء بازیں چیز دیما کے۔ سلامت بات ئے، شاد بات ئے، گل بات ئے۔ زند مراداں، زند بہاراں بات ئے، زیبا بات ئے، کردانی دنیا ء۔ اے ایس گوشیت کہ اے ایس غالباً السلام علیکم نبشتہ کنگے۔ کلکشان پروگرام سک باز وشیں۔ گوشیت کہ پروگرام ء گوشدارگا اوں، میاں داد چہ تمپا، گوشی نشتگاں شمے پروگرام ء گوشدارگا اوں، سلامت بات ئے۔ گوشی نشہ ء بابت ء غالباً گپ تران نبشتہ کنگا ایں۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے۔ زند مراداں، زند بہاراں بات ئے۔ کلوہ پیغام مارا راہی کن۔ سلام سر، من اوران گل شمارا یات کنگا چہ جمکا، تو جوڑ وش دائم سلامت بات ئے، ما جوڑ وش سلامت ایں۔ گوشیت کہ سلام بدے کلیں گوشداروکاں، مئے کارندہاں سلام دیگا ایں، ہمے رنگا آرٹسٹاں سلام دیگا ایں۔ او گوشی انیلا سلام بدے، اے بانی بلوچ ء، انیلا ء، ایچ ناز ء، بازیں سمل حنیف ء کلیں گوشداروکاں بانک گوہاراں سلام دیگا ایں۔ اے سلام سر بوتا اوران گل، شاد بات ئے، گل بات ئے، زند مراداں، زند بہاراں بات ئے۔ مارا کلوہ و پیغام راہی کن، دیمترا کے راہی کن؟ مارا کلوہ و پیغام راہی کن دلسر بل نگورا۔ گوشی مہوش قاضی شمارا یات کنگا اوں، منی ہمراہ انت، اے سدگ یا سدگنج، غالباً منی ہمراہ انت سدگنج، او ہمے رنگا نسیمہ سبزل مراگشا، مراگش گوشی سک باز زیبا ایں۔ دلسر بل نگورے، مہوش قاضی، مہر بخشاک دوستدار گوشدارگے، تئی لک لک صد ہزار وار منت واراں، شات بات ئے، گل بات ئے۔ زند مراداں، زند بہاراں بات ئے۔ مارا کلوہ پیغام راہی کن، دراج بریں کلوہ پیغامے، بلائیں مستریں کلوہ پیغامے مرچیگیں۔ گوشی صابرہ برکت، سلام سر، باز وہد ء پد تئی توار اشکت، وشی بوت، اللہ پاک ترا ہر وہد ء سلامت بکن، صحت بداں۔ شما ہم دائم تندرست بات ئے، صحت یاب بات ئے۔ سنگینیں گوہار صابرہ برکت گوشیت کہ ہرچ ہما ساہدار کہ آئی ء ساہ ء ماں جہل و برزی پر آئی ء لازمیں، دنیا ء وتی رہبند و نظامے توکا ہم برز و جہلی بیت، ملکانی توکا برز و جہلی کے، ادارہانی توکا برز و جہلی کے، ہچ چیز یک حساب ء نہ بیت و زندگی ہم۔ باز وش، باز جوان، باز زیبا۔ بالکل۔ زندگی و یک گوشی، زندگی وت یک وشی گمے و اے چیزانی توکا، گڑ و منجانی تہا صبر برداشت مزنیں مردماں لوٹیت، گڑا چہ پیما جہل و برزی نہ بیتیں۔ کدی مردم ہست مندیں، کدی مردم نیزگاری تہا کہ کدی مردم صحت مندیں، گڑا کدی کدی مردم بے جان و ناسلامت ہم بوت کن۔ گوشی ہر وڑا کہ زندگی جہل و برزا مردم داشت نہ کنتیں، گڑا اے نظام ء ہستی دیما شت نہ کن۔ گوشی اللہ پاک ء انسان ء را مشقت ء گونا ودی کتگ، ہمے ہاترا انسان چکاسانی توکا مدام گوزیت و چکاس زندگیانی توکا وڑ وڑیں جہل و برز کاہنت۔ آ جہل و برز جاورانی بہ بنت، مردم ء ذہنی بہ بنت یا سرسری بہ بنت۔ منت وار سر۔ باز وش، باز زیبا، باز جلوناک تئی کلوہ پیغام صابرہ برکت، سک باز منا دوست بو۔ تو ایکسپلین کتہ گپارا انچی وڑیا کہ زندگی تہا ہر چیز چینج ء بلیں، ہچ چیز پہ دائمی نہ ایں، ہر چیز تہا جہل و برز آہگے امکانات ہستاں، گنجائش ہستاں، ہمے ہاترا مردم ذہنی صورت چہ تیار بہ بیت۔ سلامت بات ئے۔ منی ہیالا اولی رندے من تئی میسج ورتے یا اولی رندے تو پروگرام ء آتکگے۔ صابرہ برکت، سنگینی گوہار، زند مراداں، زند بہاراں بات ئے۔ من ایوب شاہ چہ تجابانی شمارا یات کنگا۔ گوشی بچار سیر و واری اے روت زر دست ء چلیں، مرچی ہستیں باندا نیستیں۔ بلوچی ء گپے گوشاں کہ باز گندے گل مکن، کم گندے گم مکن۔ سلامت بات ئے ایوب شاہ تجابانی، مہر بخشاک دوستدار گوشدارگے لک لک منت واراں۔ میسج انگتا بازیں استاں۔ ایاز حسرت، سلام اکبر جان، دائم سلامت بات ئے، باز وشی بوت گوں تئی گپاں۔ ہر وہدا وشیں سرحال کارے مارا سرپدی دیئے۔ نثار میجر جتوی، انور بلوچ ء کلیں گوشداروکاں سلام دیگ ء۔ ایاز حسرت، مہر بخشاک دوستدار گوشدارگے تئی لک لک صد ہزار وار منت واراں۔ سنگینی گوہار شاری بلوچ تربتی مارا یات کن۔ السلام علیکم، چونے لالا اکبر جان، دائم سلامت بات ئے، گل و شات بات ئے۔ اے امروز ء گرمیں گوات تئی دیما ملگات، آمین بات۔ من نشتگوں تئی آواز ء گوشدارگا اوں، سلامت بات ئے۔ سنگینی گوہار، مہروانیں گوہار شاری بلوچ تربتی، تو ہم دائم سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زیبا بات ئے، کردانی دنیا ء زند مراداں، زند بہاراں بات ئے۔ السلام علیکم لالا، تو چونے؟ من تئی کستر ماہپری، گوشی شمارا، ماہپری اینڈ سیما شمارا یات کنگا چہ جمکا۔ دیوان لاجوابیں، سلام بدے کلیں گوشداروکا، شاہجان داؤدی توار سوج فرمائش کنگا۔ ماہپری سلامت باتے گوں سیما بلوچ ہمراہیا سنگینی گوہارا۔ شما مارا مہر بخشائے، دوستدار گوشدارے، شمے ما لک لک صد ہزار وار منت واراں۔ زند مراداں، زند بہاراں باتے، زیبا باتے کردانی دنیا۔ کلوہ پیغام مارا راہی کن چہ دشت کوہک ءَ اے آر گلزار گوشی، منی قابل احترامیں دوست واجہ اکبر میاں صاحب، ہم صاحبی نو، گوشی، جمعہ شریف مبارک روچ شمارا شات بات۔ واجہ اکبر جان، شریں کرد انسان ءَ ہچبر غرور و تکبر نہ کن۔ غرور و تکبر ہما مردم کنت کہ ہچبر ہچے نہ دیستہ۔ شریف واہگ شعری گوشی کہ اے دریا ءَ پتاہاں چو تگردا۔ منی دلا انت کہ وہد موہ بی گڑا شریف واہگ بلوچی ءِ شوقیں شاعرے، شریں شاعرے بوتگ، اے دنیا یلہ داتگ۔ شریف واہگ ءِ اے وہداں کتاب ہم ہچی چاپ نہ بوتہ و شریف واہگ وتی وہد و زمانگ ءِ شریں شاعرانی توکا نہ، بلکیں بلوچی ءِ شریں شاعرانی توکا یک زیبائیں لبزانی شوقیں شاعرے شریف واہگ۔ ما جہد کنیں کہ اے ماہ بی یا دیمترے ماہ بی، ما شریف واہگ ءِ سرا انشاءاللہ یک پروگرامے بکنیں۔ شریف واہگ ءِ چنچو شعراں، شعر کجا ہاں، بازیں شعر آئی ءِ گار و گوراں، بلے آئی ءِ نزدیکی مردمے گوما منی گند و نند بوتگا، آئی ءَ بازیں شعر منا دیگ ءِ قول ہم کتگا و بلوچی ءِ مزن نامیں گشندہ ءَ را ہم آئی ءَ بازیں شعرے داتا، آئی ءِ ڈائری ءِ تہا است و موجوداں۔ آئی ءِ گوما ہوں حال احوال بوتگا، آئی ءَ ہم گوشت کہ من ترا بازیں شعرے دیاں، اگاں بوت کاں ما پبلشرے ءِ گوما، شنگکاری ادارے ءِ گوما ہم جہد کنیں کہ نزدیکی بہ بی، کتاب ہم دیما اتک بکاں و پروگرامے ہم ما شریف واہگ ءِ سر بکنیں۔ شریف واہگ گوشیت کہ اے دنیا ءَ پتاہاں چو تگردا، اے دنیا ءَ پتاہاں چو تگردا، اے اناراں پہ ہچی چم نہ دیستا۔ بازیں مردم انچو انار بی کہ اے دنیا ءَ ہوں چو تگردیگا پتائی۔ اے انارا، اے دنیا ءَ پتاہاں چو تگردا، اے اناراں پہ ہچی چم نہ دیستا۔ شریف واہگ ءِ بازیں سوت پربند بلوچی زبان ءِ کلانہیں مزن نامیں گشندہاں ہم گوشتگاں۔ ما جہد کنیں کہ اے سوتاں ہم در بگیجیں۔ مئے اسٹوڈیو تہا بازیں سوت ہستاں، مئے اردو پتینکاں، بازیں سوت ما جہد کنیں کہ بیاریں اگر نیستاں، و آئی شعر ہم گپڑے جاگہ بکنیں و یک شریں پروگرامے شریف واہگ بکنیں، آئی ریکارڈ ہم بکنیں، وتی چینل ہم بدیں، دانکہ آن the record دائما ایر بوت بکاں و پہ بلوچ آؤکیں گوشداروک چاروکاں یک شریں موادے بہ بی، یک شریں نکانے بہ بی، دانکہ آؤکیں نسل و پدریچ وتی راہ ءَ را گیشینت بکاں، وتی شاعراناں زانت پجاورت بکاں و خاصیں رنگا ہما شاعر کہ بیران بوتگاں کہ چراں شریف واہگ یک شیرکنیں لبزانی شاعرے و ہمے رنگا گل محمد وفا ءِ سرا و بازیں انچیں شاعر ہستاں کہ آہاں مئے گوشداروک باز کم زاناں، آہانی سرا ما پروگرام کنگ ءِ ارادہ کتگ۔ شمئے مہر ءَ مارا دائم پکاراں۔ مارا کلوہ پیغام راہی کنت، بازیں گلیں گوشداروکانی کلوہ پیغام انگا ہستاں۔ السلام علیکم، منی مہربانی استاد اکبر میاں، دائم سلامت باتے۔ چہ شادی کورا میران ارمان، میران ارمان تئی مہر بخشاگ دوستدار گوشدارگ ءِ لک لک منت واراں۔ مارا کلوہ پیغام راہی کنت تاپلو زامرانا، گوشی شمارا من یات کنگا اوں، کے یات کنگا ایں، نام کجا نبشتہ کتا؟ ریاض، غالباً ریاض مارا یات کنگے۔ ریاض تئی مہرانی راہی کنگے، لک لک صد ہزار وار منت واراں۔ مہر بخشاگ ءِ عرفان ناز ءِ دگہ کلوہ پیغامے اتکا۔ عرفان ناز گوشیت کہ چہ پلیں پنجگور شمارا یات کنگا اوں۔ سلام لالا اکبر جان، دائم سلامت بات، جمعہ ءِ روچ شمارا مراد بات۔ گوشی ما وش و سلامت آں، شمئے سلامتی دعا ءِ لوٹوکاں۔ شما دائم سلامت بات، مراگش کلکشان ہچ وڑیں تعریف ءِ محتاج نہ، گوں وتی وشیں گپاں۔ بنی آدم درد و، گوشی بنی آدم درد و گم نداں۔ بنی آدم گوں ہمگرنچ بوتگی ہما اوست و امید تر درد و گم دیاں۔ بالکل باز وش، باز جوان۔ نور خان بزنجو توار سوت پرماش کنگے۔ مئے ارادہ کتگ ہم گڈسرا نور خان بزنجو ءِ وشیں توارا شمئے گوشانی ندر بکنیں، بلے شمئے مہر محبت میسج استاں، ایشاں ہلاس کنیں، اے سوت سرجم بوت نہ کن، بلے جہد کنیں کہ چندی کڑی شمئے گوشانی ندر بکنیں۔ مارا کلوہ پیغام راہی کن سنگینی گوہار عابدہ بلوچ اوت آبادا۔ گوشی سلام لالا اکبر جان، دائم سلامت باتے، شات باتے۔ دیوان ماشاءاللہ سک باز وش، سک باز زبردستیں۔ تنویر نظر ءِ توار ءَ سوتی پرماش کنگائیں۔ گوشی ندر بکاں امبر جان ءِ ناما، مناب میار ءِ ناما، و سپورا یونس ءِ ناما۔ مرچی عابدہ بلوچ سنگینی گوہار، بوت کنت کہ تنویر نظر ءِ توار شنگ مہ بی۔ 3 منٹ پش کپتگاں۔ خلیل احمد سپاہی چہ آپسرا مارا یات کن، خلیل احمد سپاہی ءِ لک لک منت واراں۔ بانی بلوچ ءِ دگہ کلوہ پیغامے اتکا۔ السلام علیکم اکبر جان، دائم سلامت بات، جمعہ روچ گوں شمارا مراد بات۔ گوں وشیں واہگاں، گوشیت کہ غرور و تکبر مردم ہچ رنگا مکاں۔ مردم وتی مردم گری ءَ ہچ رنگا یلہ مکاں۔ وہد وتارا گوشی، کسا چہ مردم کمتر مبی۔ اکبر جان، من زی ترا میسج کو، کو، تو منی نام ہوار نہ کو۔ تئی میسج ما ونتگا، پروگرام ریکارڈ ہم بوگا ایں۔ اگاں تئی گورا نٹے آسراتی است، گڑا مرچی بی یا باندا بی، من پروگرام ءَ ٹہیناں، یوٹیوب چینل ءَ ایر کناں، وتی نام ءَ الم ءَ گوش بدار، تئی دو میسج ہوار بی، یکی ساری، یکی انوگی۔ سلامت باتے بانی بلوچ، زند مراداں، زند بہاراں باتے۔ شفیق حسین مارا کلوہ پیغام راہی کاں، گوشی سر تو وتی دیوان ءَ مرچاں، گوشی، مرچاں یوٹیوب ءَ یلہ نہ کنے۔ یوٹیوب ءَ یلہ کناں، یک و دو روچ ءَ پروگرام ءَ بجلی ءِ مسئلہ بوتا، پدا مئے کمکا ٹیکنیکل فالٹانی سبب ءَ ٹرانسمیشن بند بوتا، و یک و دو پروگرام، مرچیگی پروگرام ہستیں و یک روچی ساری پروگرام ہستیں۔ جہد کناں وہد بہ بی، پدا ایشانی ٹہینگا اوں گپڑے وہد لگی، یا برے ما ادا پروگرام ریکارڈ کنیں، پدا وتی چینل ءَ، اے مزنیں یک کاروبار، یک سسٹمے، پدا وہدے ہم سک باز کمی ایں، سہب ءَ پدا کار کنیں، وتی کارگس ءَ رویں، پدا ہما مغرب ءَ چھٹی کنیں، جان پند مردم بی، اوشانی ٹہینگ ءِ ہاترا گپڑے وہد ہم لگی۔ سلامت باتے، شمئے مہر سلامت باتاں۔ ما جہد کنیں کہ شمئے لوٹاں، شمئے تماہاں الما شمئے گوشانی ندر بکنیں۔ کجام یک گلیں گوشداروکے میسج اگہ پشت کپ، ہچ رنگا دلا میاری، سلامت باتے، گل باتے، شات باتے۔ ہواریں رنگا مرچیگیں پروگرام شمارا چون لگے؟ الما وتی میسجانی تہا بانداتگیں روچا مارا حال بدیے۔ سلامت باتے، گل باتے، شات باتے، زندے مراداں باتے، زندے بہاراں باتے۔ بانی بلوچ کلوہ پیغامے گلبن۔ بانی بلوچ تو چی گوشے؟ یک ملٹے پشت کپتگ منی گورا۔ عرفان ناز گوشگائیں سر تو منی میسج نہ ونت۔ عرفان ناز تئی میسج ہم ونت، انو تئی میسج ونت وا۔ عرفان ناز تو سوتی پرماش کتگا نور خان بزنجوے توارا۔ تئی میسج ما ونت، نزاناں کہ چے سبب ایں۔ بہرحال سلامت باتے، گل باتے عرفان ناز۔ زندے مراداں باتے، شمئے میسج ما ہوار کتگاں۔ ما جہد کنیں کہ نور خان بزنجوئے توارا شمئے گوشانی ندر بکنیں، بلے وہدے سک باز کمی ایں، یک منٹے پش کپتگاں۔ اگاں تو جہان ءِ تبا سرپدے، گڑا پرچیا انچو ناسرپدے؟ منا بدیے موہ، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، گل باتے، شات باتے، زند مراداں، زند بہاراں۔ اگاں تو جہان ءِ تبا سرپدے، پرچیا انچو ناسرپدے؟ اگاں تو